استعمال کیا اللہ بلانا اور قوم جو ماشاءاللہ نوجوان قیادت پہ پرنے جرسے کی داغتے زیاد محنت کو کوشش دے نزول تحصیب ریپورٹ دیوز سانی صدر جراب علی خان بلانا اور قوم جو ماشاءاللہ ضرور خیالاتی ساروی علی خان یوکار کھلا پتی جلسکی در اکرین اجازت پر کو زودا کبر امن نور ایم ایز او ایم ایز نہ ہوں چی درشان نوجوانان پروموٹ کی او نوجوانان لگر پریزنٹیشن مکور کی جب آخر کسیم یوکار ارلکو ماہ دا پوزیشن نپارا چی ٹور